سهڻي سائين اسان جا، دنيا جي مسئلن مان اسان ماڻهن ۽ قومن جو مسئلو ڪهڙو آهي؟ نفرت يا محبت؟ ڀلا انهيء جو حل؟ ائين چئون ته جيڪو مسئلو آهي سو ئي حل آهي. The problem is the solution. غور فڪر تي ڪا به ٽيڪس ۽ ڍل ناهي. ڏٺ ٻڌ آهي سڌ. فيصلي جي لاء هر ڪو آزاد ۽ ذميوار. الهه سائين جي سئين واٽ، ڏيهي پرڏيهي، جند سنڌ ۽ سيني جي صفائيء جو سونهون اسان جو ٻڍل فقير چوي ٿو ته جي ڀانئين جوڳي ٿيان ته دل جي دري کول، جي ڀانئين جوڳي ٿيان ته دل جي دري کول. دوئيء جي ديوار کي طالب هڻ تري، ملامت جي مٿي تي ڇڪي ٻڌ ڀري. پئو تون مرد مري، محبت جي ميدان ۾.